بمهنة مبل 32 عمت صنبلنا صمنك كاير زغنيان ياودي كام حلاف ودرات كعسو سكع زوبا ماكل امونغونا دق تبعتون دق انستيون غانتاتات بسنبت بركت زبلو افكرت سبورت اميرا بوتشيفيليا ابسترخبلو بدمك التزازيمم فلام تصوتا زعتوا غانتا دق انستيو علنان دندن نيرن ابتي تصوتا علنا فيفن ابراهان فروين تسفاين بلوص منقسقازر ايلو غطم علنا بصبي وصي 30 عوت بقعام ودردق تبعتي كعسو سكعت نايت معلتي عبت صبي استغبرلو غطم امونغو باسلطاني ابيل افوركي اتله غانتا ساوان باسلطاني يوسف نغس اتمرح غانتا حارينا نيرم ابتي حيال دغف تعذبت استرايلو غطم ازي هلخ زملو صوتايو تنصباريقم ابت غطم تصوتا غانتا ساوا دانيال زمهرت زدنا منقساس بمرأي كاب تعذبتنا ادا اتريفو نيرم ام وداتا امبارنت صوتا ساوا 65 ب56 بزخنو وصي تعاويتاتلم ابتا صوتا غانتا ساوا إسرائيل ملقيتا 17 شططات بمزقاب ندقفت كسراسرهم كإليوم تتصواتي حارينا سايمون يوهانس دما نقانتو كاب سعر زينا قفقا 10 شططات أمزقيبو لام أمو داتا أبستخايدة سنة سرعة شلمات بدك أنسيوك قداميت بمخان الزود زدفقت قانتا علنا وانجان ورق مدالان كتعترن كلا كاليت زواتت قانتا دندن دما برور مدالة تقبيلام بدك تبعتيوك قداميت زخونت قانتا ساوا وانجان ورق مدالان كتعترن كلا قانتا حارينا دما برور مدالة تشلمهم أو تاس شلماتهم كاب حلافي جان فرس سبورت زبا ماكل اتو كفل ابرها بريزيدنت هاغراوي فدريشن كعسو سكعت ايرترا انجينير هينوك امينه كمون حلافي جنفر سبورت مينستري تمرت زبا ماكل اتو مساز غغزهنين اسلطان سيت سنتر قديم تصوت كعسو سكعت نغس هابته ماريام تعديلهم بتعامل صبغ نيرو كمتي ناي قدم زي كونه صبغ مدلوات غيرنا يناتي نابتناي مجمريا زنبر شامبيونكو سعرنا نيرن دين حجي لممد وسيخنا ابسومن حنساينا نغبر نيرنا حجي كن ابسومن 3 غزي غيرنا نتي زنبر ناي مجمريا سعرنا تموكرنا ليناتينا مسغانتا دندن بزحاله فنصات كلنا افتفال ماينا تصاوتنا قداماي جيمنا تصاوتنا شامبيون او ايتوهادنا نيرنا ترين بوتاي نبرنان حنتي اميراتنا ترين حجيغن ناي ترين بوتاي هيبومنا كلتا بوتاي هيبومنا بسم كلتي هيبومنا حتى توهيدنا انا حصبو علنا بتاعنا سلطاني نبرنا بعدنا انا نقبر نيرنا حجيغن سيمبا يسطنا الناس لزنبره صبو توهيدنا تكلو ناي قدم رسعنا يزنبرنا كل نجر لا ذكرنا خمس نابلنا بقوموا نفعنا مالك السلطاني بتاع ما قداسي مجمري اينا برنا كم كوتش طرحينا غيرناتينا سيمباغن تزنبره خلت مالت قرب ناي فياتو قدلتي نيرنا تمكرو الله ابوتو غن ناي فياتو لك كم جمرت غير يا سلطيننا وسيها تكيلنا مجمرتا ترين جميرن ينصنحنا نعي انا كاب تملس كل رقا مستزنبره ناتن اكايدا بطعمتي زحوقس نيرو دحريو تي ترينين لك كم بتناتن عقمي خي جميره منتاي عبيت زلون تصاوت بمخانن نتي فيزيكال دغبرو خا كل غزي مسناتن زخيد منقدتات كسرحن جميره زحوقس كان نغرناتنكا تي علنا يلن احنا استناي قدم تصاوت علنا سغا حجس كنمكتينا يلن بمغبارن سترين كا زياده بمنصن تي عوت كلبصح فيلنا مالت غانتا دندن بطعمي حيلات غانتين ناشو بمخانن كا زياده
أبكتاف سعرانا يلي يعني ونحاسبين يرى جن بتحد وجن كا قال تعالنا كا بتومكورا كا أزين نفعت بمخانا نتيجة صوتا انتهينا خنقبرو فتينا مجمرتا رجي إنك صوتا خمزلون بركي بقلتافن أنا خنوادا درنا ينخلني أنا عن قانتا دندن مالتي جن نتيجة زلو عكايدا جن كم يجيرنا مارك سريحنا بتي ناتن عقم عكايدا ناي قانتا علنا إنا سريحنا مالتي جاب تقدمي كوارتر قرب علنا خيرنا قانتا دندن خيرنا نانيرا دحري قلنا منتهينا متينا ناب بركي مسناتن شبدبد كنبلا ينخلينا ስለዚህ ነቲ ሸበድበድ ናብ ረብሓና ክንቀይሮ እንተኮይና ሃዲና ኢና ክንጻወት ዘለና ሃዲና ስለተጻወትና ከዓ ነቲ ዘሎ ነገራት እንዳጽበብና ኸይና ማለት ድሕር ሕጂ እውን ብዝያዳ እንድሕር ትሬን ሰሪሕና ብዝያዳ ከም ንብርትዕ ንፈልጥ ኢና ጽቡቕ ጌርና ትሬን ጽቡቕ ተሰሪሕና ብዝያዳ እውን ክንውስኸሉ ኢና ንእሽተይ ትፍያቶ ይጸገም ዘለና ትኽእለት ኣሎ ኣፍያቶ ግን ንእሽተይ ጸገም ኣላትና እሳ ትሬን ድሕር ሞር ሰሪሕና ነማሓየሾ ኢና ኣብዚ ናይ ደቂ ኣንስትዮ ቁሩብ مزي حجز الله ده كان السيون مستنى قدم حجز نبرة ده كان السيون قرب فللي زرعنا له ايو تزيد صوتها بحفشو جن تناي قدم تصاوتي الرايك 15 عامات تفلين صني حن كاب زميدا نابز تمليسن كعوتا بفلي تكزلوي انتي كمهاره خلا زناش خبزين جي بوتا تححزا تمرتي غبو كوزا خمزلون إذا قدايم تتصعد زرعنين استفعل على المغنيات هدقول ثلاثة خلته زي ولا لا يبلنم مزن عشو قت إيمان تعويتن كوزا فلي كرر دلوا يحجي أصلت أنت ما مهران كابزين قدايم تتصعد هم مهر لهم زوم حجي زلوا أصلت أنت نايدك أنسيو بحفشون أصلت أنت ناي قدايم مزن عشو زلو بزح فليلي زلنا بركي باسكتبول بحنقول سرعي لازم نزني حنقول سرعي كل جزء عم بيبكي خاصور زلك لازم كاب زين عبيتي تنعشو بتعامل مهارين بركي كاسي كان يمتصوات كلت علو بحنقول ناي متصوات علو بزح نقرات زلو كاب تنعبيتي زيادة كمهاري لي يحسب تقند علامانا ون نتمرت نتنعشو لنا نزن عبيتي مصيني عندنا بركي قالت مكرة وسدا إلنا بتعاملها وسيلين خونات تسوي جبر معنا. أنا بوزح مهارة لون كندم وهاد فقري مشان لك كلنا عايت عمل دي خلنا نحنا بقوم من حليفنا يوم. أنا قلت قال كان تكتت. أنا أخذ الكاتو ساعات سلزو هنا. توها هيدا حتى فقيرا بسعر على ابنتي ولا. ميلا. مالت حايلي نفعتي بتعامل زقول لني لنجن وربط مكرة يتقول لك السيون نحر ملي أنا أنا بحكي تكانين. كل علينا كونين بزرع أخوة. فدرشين بين دسكمو أيقونن إنديزي. مالت كبيت مرتز ما صعد كنستيو. خبزة فلا الكوليجات. جانتات. فترني فن أبزخ تصاوتا خبزني عامي لم زمن حيش كم زمن كام. جن بزح ترفن على بزح ترفن صراحة حتى تعاري حتى. سلازي زي. نايدك أنستيو بقول لك تأميدو كاب نايدك تبعتيو نايدك أنستيو قرب زحلبل قانتاتا تخونا بعرم أخون ولا بمنصر درجة نايت صوتها مالتي قانتا علنا ينجميرا ما أسا ولا حانت زمولا سبيلا نسن بعلن دمولا دلوا بركي ناي راسي ندي بعلنا واطين ندغبرا ناي ميدا بعلنا واطين ندغبرا ناي ماليا نغزارس بعلنا واطين ندغبرا حجي تي فتاوناتن ناي باسكي زولو فتاوي تي ابدغ يخون اوشت زولو حبرتسب نزن غانتا بتسفا زولو نغرات مورال كبن يدلي بركي نزا وانچا خنمصس بمورالينا مصينا نابجا ስለዚህ መጻናና ኻናታ ሞራል ካ ዝለና ደረጃ በጽና አብ ደገ ውን ሓደ ፈታዊና ዩኤል አታደሰ ሰባለ ገዲም ተጻዋታይ ናይ ቀደም ዝነበረ ነዘንጋንታ ሪዩ ናይ ማሊ ሓገዝ ጌርና ኣሎ ብልቢና ኻነ መስግኖ ቶም ካልኦት ውን ዘለውን በብተዓቅሞም ነታ ዘላ ጋንታ ንኽትቀጽል ዘሎም ዓቅሞም ክገብሩና ካ በዓል ሙሉ ተስፋይ ነተን ደው ኢለን ደሎ ገዳይም ናይ በሐቅ ንዓና ሪእን ክመጻ ጋንታታት ክበዝሓ ኣለዎን እየ ዝብል
نحنا مستزينا برنايو حقي وبزح قدلتات نيرنا بزي تشامبيون كنتاوت كلنا اجي مسكوم سبع الناس اتيرو كان تحارينا العلوى ايدي هبوا نيري يقبوهم يحكومي ግን احنا نزي ነገራት አሪምና ዋንጫ ሆኖ ወስድ ሙኻንና የእሚና ነፍስና ኢና መጽና ማለት actually بتعمي حرينا بتعمي كوزدوا بتعمي مدزارو نيرم ولا ونيفكرنا نيرم ما بترين هاجرت كانت هنجبر كنا بحسب سنه سلازغور سنور حرينا كن وزداينا لهم بتعمي شرشرخه يومرها صحبونتي تيبال يوم نيرم ابدا ابنا ابداني لزنبر عين سممع ግን اب هاجرت كانت بحسب تيم سلازنبرنا فلايكا اب كباب سوان لعلي اب هاجرت كانت مور بحسب كنا حموشه مصاوتو لغزي كل غزي نغو كوتش نغوسه سايد غوفرنيرون دانيال ذاتس واي كنرا دا اخيلنا مالتي نصوتو خا بوبو خيله مالتي نسخا خردان نجميرو ذاتس واي كنعوتو له خيلنا تميرات مالتي هو تي مستير حدا كبخار عبي سبات زهبوخا عينت حسب مرداي فلايكا يفلط ايزي مبا ابل على درجه خبصه حكا يخل مالتي ناي سلطاني خازربا ناي كالوت عينت ابتي ولا ايفن ناي تيفوزون زربا استقبرو زلخا بينخا مغوي عيد لي كان يباس ابوم شو تقبل قال زبلخا نعو بحق نحر اتكبيركا وتناي تيفوزو كومنت نحر تقبلكا بتعمي نتناتكا بلوصنت مليس زوسخو مالتي هو زي ابتفوزونا كوني بتعميهم يتقادفون تاغانتا الاسران قالنا عمت مساقوا عزلو تتيفوزو مالت تي تصاوتاي ثم ابتي عود سبورت دلو نا اتلتالو فوليبول كوسا غريلو حافشاوي بسوم من عندنا هنا متينا تيفوزو نكون فولي تيفوزو دنا كساسي بلنا مالتي كل سبورتاوي كاب قدم سغاب حجي ابغونا لو نتا باسكتبول نحنا ونابتي خلع عودي كون كله فوليبول كوسا غريون كوم تيفوزو نكونينا بفيل لايكن حانتي ناي ميكيل غورم ساد بالادو ابتيا كلب بتعم زحبس بفولي مالتين او كالوتون كوم انديم يسو طرمبا حيزو مصاك ابولو ناي دمي ناي مورالي بقى تاغانتاس لعلي كالي سبيو تيفوزو زخونلا مالتي نزول يمسغونا مالت بزا غاطا انا كمسرائيل نغانتا سوا وكيل خزرب خوينا بتعمي ترلي زلو مهنتو كم تتدالي نزاناي وانጫ نصنت دعاتركو كم خا ني سريون سري كعوت بتعمي دصعر دلخو انا كمسرائيل مالتي بولاون بحفشا ني كلان غانتنا خا بقى مورينا نصعرولنا نتي كله خنحزو مالتي مالتسي اذا خبر زي اسكال اي غزي خندغمالنا الى ابرسي انا قريص لهو كوكومون دغانتاي مالتي سدات فاي حجي نسرحلنا مالتي انا كوفيل دخل نبوي معري مالتي معناته ديسيبليني مور كحلو كزغبرني ولقيت ارغاي مالتي بزوان زبقى ثانك يو كله دل مالتي هو زي وددرات حجي بتاع صحابي ابزبوچ بلا سب اندامص اندا معبل خيدالو تي باسكتبول صبو انتايز بحالالو ودينسالو حجي نزيتات قصال نزلو ودرات بمسرع كمستات نوك اوت عامتني اب حنتي سيزن سي تشامبيون تراي دي كون كاسر عدلكا تفلالي عينت نوك اوتات نا 10 سنه ناي معلتنا صنه تاغاطاميتات نداغبركا ناي كالو ناي زتوسو كومتات نداغبركا لحر لعلي 5 6 كمان كونالو تي وددرات كمز اندحر بزيحي تمعبالو اندمص غون مالتي كل جزء بوشة في الخامي كاب نحنا كاب قولنا كاب نمت يزحل مت كمزي سرعة وددر انت رأى تغير سب فقرنا باسكتبول لولو زعدي خنا غركا كلني ولا ناي بيت مرتات جبر كله ولا بزخونه يقول وددرات كسرح كله خيال توادرنت سلازولو ناي بحقي سب بصحايم بقالن بزي درجه 4 5 ساعات تطويل دري وددري سلازي ناي بحقي تعذبتي ማህበረሰብ ቁዕሶ ሰኪያት ናይ በሓቂ ይምለስ እዩ
بزع جزء تصبوك على حساب حج مالتي بنقر من قديتي ودابي نايز أكل كأني توم فدرشين زوا ما أكل بعقم مزجوب رزلوا ساتمون وتصيتنا تومي زي كله كنريو تصنعنا مالتي لازم نقر من قدنا خلنا مزجنا من قبع مالتي وتوم أكلت نايز زوا ما أكل ناكل عسكي أزلوا مالتي ዝተፈለለየ ኣሃዱታት ናይ ውሽጥን ስፖርታውን ንጥፈታት ኣብ ምክያድን ተጸሚደን ቀንየን ከም ኣካል ናይ ዝድማ ንፈለማ እዋን እዚ ህዝባዊ ሰራዊት ክፍለ ሰራዊት ሱሳ ዝሓልፈ ሰሙን ኣብ ሜዳ ሓሊበት ኣብ መንጎ ሳልሳይን ራብዓይን ብርጌድ ዝተኻየደ ናይ ፍጻመ ውድድራት መጋረጃ ዓጽዮም ናይ ኣውራ ድባን ዕላማ ናይቲ መደብ ኣመልኪቱ ኣካይዲ ስፖርት ናይቲ ክፍለ ሰራዊት ዮናስ ኣርፋይነ ክዛረብ እንከሎም ኣብ ሰዓት እዚ ከም ኣካይዲ ውድድራት ናይ በራጊት ከ ዝቕኒ ናይ እዚ ህዝባዊ ሰራዊት ይሓ ዘለኻሞ እስከ ዝውድድራት እዚ እንታይ መስል ነይሩ ዕላሙ ኣወዳድብኡ ሕስኩሞ ዝመጻኹም ትልምኸ ኣብ መወዳእትኡ ሸቱ ወቂዕሎ ዕላማ ናይዚ ውድድር ካብቲ ካብ ቦጦሎኒ ብርጌድ ኮሚላ ናብ እቲ ዝዓበየ ናይ ቤኒፈር ናብኡ ንብጻሕ እዩ ሕጂ በስተሓቲ ጀሚርና በራጊት ጀሚርና ኣብቲ በራጊት ከም ትረኣኸ ጽቡቕ ትልላኽ ካብዚኦም መሪጽና ነቲ ተሓሲቡ ደሎ ብደረጃ ቤኒፈር ተጠርኒፎም ንዑ ኢናቲ ንስዕር ዘለና እዚ ውድድራት እዚ ኣብዚ ናይ ሎማዓንቲ ወይ ድማ ኣብዚ እዋን እዚ መፈጸምቲ በፂሕሉ ኣብ ሰዓት እዚ ማለት እዩ እስከ ብሓፈሻ ጾታ ደቂ ኣንስትዮ ኸ ተሳታፍነተን እንታይ ክመስል እዩ ኣብ ክንደይ ዓውድታት ኢኹም ትሳተፉ ዘለኹም እቶም ተወዲቦም ወይ ድማ ዝወዳደሩ ዘለኹ ክንደይ ዝበፅሕ ቁፅሪ እዮም ሕጂ ደቂ ኣንስትዮ ልካ ከምቲ ናይ ደቂ ተባዕትዮ ብማዕረ ኣብ ኩዕሶ እግሪ ኣብ ቮሊቦል ኣብ ኣትሌት በቲ ተዋሂብና ዘሎ ካብ ግንባር ብላዕሊ ብማዕረ ክነሳትፈን ኢና ንኸምኡ ሕጂ ካብ ኣብ ምውድዳብ ኢና ዘለና እቲ ተሳታፍነት ኣብ ኩሉ ብማዕረ ክንሳተፍ ኢና ደቂ ኣንስትዮ ኣብ ኩዕሶ እግሪ ከምቲ ብ15 ዓመት ሰብ ሒዝና ኣለና
ደቂ ኣብ ኩዕሶ መርበብካ ብ14 ኩዕሶ እግሪ ኸዓኒ ብ30 ዓቕሚ ሒዝና ኣለና ሕጂ ካብዚኦም ከዓኒ እቶም ሰሌክት ኣብ ሜዳ ዝወርዱ ኣብ ትሬኒንግ ንርከብ ክፍለ ሰራዊታት ውድድራት ኣብ ከረና ኣሎ እሞ እዘን ጋንታታት ሒዝንኦ ዘለዋ ቁመና ምዚ እዚ ህዝባዊ ሰራዊት ሓድሽ ምዃኑ ከዓ እስከ ዝግበረልኩም ሓገዛት ወይ ድማ እትገብርዎ ዓይነት ናይ ዕጥቂ ማልያ ካል ማለት ኣለኩም ዶ? መቸም ስጋ ሕጂ ብናህና ተወግሶ እዚ ኣሃዱ ከም መጀመርያ ምዃኑ ሓድሽ ኣሃዱ ክቆም ስለ ዘሎ በደለና ዓቕሚና ኸይና ተጀሚርካ ኣብ ሓደ ነገር ክሰርሕ ትኽእል ሕጂ እቲ ተንካሎት ግን ብጎስጓስና ሓበሬታን እንዳግንባር እሶም ግን ዝኾነ ኣብቲ ጀምሩ እምበር እቲ ናይ ዕጥቂ ከነመላልኩም ኢና ማልያ ቱታ ኩሉ ከነመላልኩም ኢና ተማስታይ ገይሩ ቃልኣት ይብልና ኣለዎ ኣብቲ ውፉይ መሪሕነት መድሕን ህዝቢ እዩ ሃገረይ ዝበለ ወትሩ ይዕወት ታሪክ ወትሩ ናይ ዕውት ሰብ እዩ ዝብል ካልእን ዝወቀበ ናይ መዕፀዊ መዓልቲ ኣብ ቅንያት ናጽነት እዩ ተኻይዱ እቲ መዓልቲ ድማ ኣዛዚ ህዝባዊ ሰራዊት ብርጋዴር ጀነራል ተክለ ልብሱ ኣዛዚ ህዝባዊ ሰራዊት ክፍለ ሰራዊት ሱሳ ኮሎኔል ዮሴፍ ሃይለ ፕሬዚደንት ፌደሬሽን ኩዕሶ እግሪ ዞባ ማእከል አቶ ጣሃኑር ሓለፍቲ በራጊድን ናይ ክብሪ ዕዱማትን ብኣካል ነቲ ግጥም ተዓዚቦሞም ብሓፈሻ እዚ ተካይዶ ዝቕንኹም ውድድራት እንታይ ይመስል እዚ ክካየድ ዝፀንሐ ውድድራት ኣብ ሓፂር ግዜ እዩ ተጀሚሩ እቲ መደብ መከላኸሊ ድወፀ መደብ ሃገር ደረጃ ካየድ መደባት ኣሎ ኣብ ዜናታት ተካተለهم ዘለና ኣብ ኩሉ ግንባራት ስፖርታዊ ውድድራት ካየድ ኣሎ ካብዚ ተበጊሱ እዚ ህዝባዊ ሰራዊት ከዓ ብእዚ ደረጃ ውድድር ምእንቲ ክግበር መደባት ዓዲሉ ንሕና ከዓ ናብቲ ህዝባዊ ሰራዊት ዝግበር ውድድራት ሓንቲ ድልድልቲ ጋንታ እንዳህርዳ ክንገብር ኮይና ናይ በራጊድ ውድድር ክግበር ኣሎ ኢልና ስለ ዝወሰና ኣዲምና ነዚ ናይ በራጊድ ውድድር ክንገብር ወሲና ሕጂቲ ግዜ ሓፂር እዩ ምክንያቱ ዕለት ሓደ ኣብ ከረን ናይ እዚ ህዝባዊ ሰራዊት ክግበር ስለ ዝኾነ ኣና ከዓ ቀዲምና ተፃወትና ጠርኒፍና ነዚ ውድድር እዚ ክንኣትዎ ስለ ዝደለና ኣብ ሓፂር ግዜ ነቲ ውድድር ወዲብና ከምዚ ዓይነት ውድድር ክንገብር ኢልና ወሲና ሕጂቲ ግዜ ሓፂር እዩ እሱ ጥራይ ደይኮነ ባጀት ትሪኦ ከለካ ስፖርቲ ከቢድ ባጀት ይደልዮ ካልእ ምድላዋት የድልዮ ግን ኣብ ሓፂር ግዜ ንሕና ነቲ ኣሃዱ ወዲብና ዝካለና ክንገብር ስለ ዝመረፅና ልዕሊ ኩሉ ከዓ ምሳና ዘለዎ ሓለፍቲ ስታፋት ኣብዚ ከባቢ ዘለዎ ምሕዳራት ንዕጥቂ ይኹን ካልእ ውዳበታት ስለ ዝሓጎዝና እቲ ስፖርቲ ሕማቕ ኣይነበረን ኣብ ሓፂር ግዜ ተጀሚሩ ዳርጋ 3 ሳምንት ተኸይዱ ኣሎ ናይ ዘመራጊድ እቲ ውፅኢቱ ከም ዝሪኦ ዘለኹም ፅቡቅ እዩ ድሌት ናይቶም ተፃወቲ ብጣዕሚ ሓያል እዩ ኣብ ሓፂር ግዜ ድሌት ስለ ዝነበረ እዩ ናብ ከምዚ ደረጃ ተበፂሑ እምበር ንሓቂ እኹል ምድላዋት ተገይሩ እኹል ባጀት ተሰሊዑ ግዜ ተዋሂብዎ ተገይሩ ክበሃል ኣይከኣልኒ ግን ድሌት ናይቶም ተፃወቲ ልዑል ስለ ዝነበረ ናይ ኣሰልጠንቲ ናይቶም ኮሚቴ ኣብዚ ደረጃ ዝክበፅሕ ኢሉ ናይ ብሓቂ ዘተባብዒኡ ብዘይቃል ዓለም ንሕና ዕጉባት ኢና ተተኻየደ ዘሎ መጠብ ጥራይ ነቲ ናይ ህዝባዊ ሰራዊት መደብ ጥራይ ደይኮነ ቅነ ናፅነት ስለ ዝኾነ ብኩሉ መንገዲ ነቲ ኩነታት ንምውዕውዑ ነቲ ሰራዊት ምብርበራሩ ነቲ ሓጎስ ኣብ ልዕሊ ሓጎስ ምውስኹ ዓቕምና ክንገብር ስለ ዘለና እቲ መደብ ብኩሉ መግዳይ ርኢና ነዚ መደብ እዚ ካይድናዮ ኩነታት ተፃወቲ ፅቡቅ ኣሎ ሞራሎም ተገዳስነቶም ድሌቶም ወላ ሓንቲ ነገር ዝገበርናሎም የለን ብድሌቶም መሊኦም እዮም ኣብ ደረጃ ዝበፂሖም ስለዚ ብዊኢኻ ትልኩዕቲ ድሌቶም ማለት እዩ ኣብቲ ብውዕውዕ መንፈስ ዝተኻየደ ግጥም ክልቲአን በራጊድ ማለት ጎብለልን መረብን ዝገበሮ ፀወታ ብኩሉ እንትኑ መሳጢ ኮይኑ ይቐሪቡ እቲ ግጥም ብደያኑ ኣሮን ገደ ሳልሕ ስዕድ መርሃዊ ክፍለ ነጋሲ መብራህቱን ተቐሊሱ ካብ ፈለማ ናይቲ ግጥማት ሒዘን ክልቲአን ጋንታታት ሾቶን ምርከቤን ተፀሚደን ከም መሰረት ናይዚ ድማ ቁፅሪ 6 ማልያ ለቢሱ ዝነበረ ተፃዋታይ ክለብ ጎብለል ፋኑኤል ተስፋይ ንዝረኽባ ዕድል ብዝግባእ ብምጥቃም እዩ በቐሊሉ ንሓላውላት ሃብቶም ሰለሞን ሾታ ኣቆፂሩሉ በታ ኣብ ሳልሳይ ደቂቕ ዝተመዝገበቶም ሸቶ ዘይተሰናበዱ ተፃወቲ መረብ ንምሕዋዮም ተበጊሶም ከም መርኣይ ነዚ ድማ ኣብ መበል 14 ደቂቕ ቁንፁብ ተኽለ ሰብነት ዝውንን ኣሌክሳንደር ቤነ ንሓላ ውልዳት ሙሉጌታ የማነ ብሜላ ዘመዝገበሉ ሸቶ ክልቲአን ጋንታት ሓደ ብሓደ ፀወተን ቀፂለን ካብ ግዜ ናብ ግዜ ዝዓብለሉ ተፃወቲ መረብ ኣብ መበል 24 ደቂቕ ከለይቲን መሪሕነቶም እተደልድል ሸቶም ካብ ናትናኤል ግደቢሎም
ተረኺቦም ዕረፍቲ ድማ 2-1 ወፂኦም ድሕሪ ዕረፍቲ ብጎብለል ዝብል ቅጽል ስም ዝፍለጡ ተጻወቲ 4 ብርጌድ ሾቶን ምርከቢም ሓድኖም ቀጺሎም ኣብ መበል 75 ደቂቃ ድማ ዮሱፍ ዓብደላ ንጋንቱ ነጥቢ ተማቕል ሾቶ ኣበርኪቱ ይኹን እምበር ኣብ መበል 86 ደቂቃ ኣብ ዝግጥም ዝነኣድ ጸወታ ዘንጸባረቐ ሓርነት ዓለም ብሰንኪ ምስ ማእከላይ ዳኛ ዝገበሮ ዘይስነ ስፖርታዊ ተግባር ኣደዳ ቀይሕ ካርድ ኮነ በዚ ድማ ጎብለል ብ10 ተጻወቲ ንዝተረፈ ግዜ ከተካይዱ ተገዲዳ ድሕሪ ዝን ካልእ ዝተመዝገበ ሾቶ ብዘይምንባሩ ትግጥም ብዓወታ ቀዲማ ነጥቢ ኣዋህላ ብዝነበረት ክለብ መረብ ተዛዚሙ ድሕሪ ትግጥም ኣሰልጠንቲ ናይ ክልቴን ብርጌዳትን ከምኡን ኣብ ዝግጥም ጋንቱ ቀዳሚት ኮይና ነቲ ውድድራት ክትዛዝሙ ዓቢ ተራ ዝተጻወተ ኣጥቃዓይ ክለብ መረብ ኣሌክሳንደር ቤነ ሓፈሻ ትግጥም ከመይ ከም ዝነበረ ኣዘራሪብናዮም ነርና እንታዩ ብሓፈሻ ኣነ እንታይ ዝብል ከምቲ አንቶይ እውን ኣብቲ መደብ መምራሕ ጠቕስጠቕስ ኣቢልየ ነይረ እንታዩ ውድድር ብዓይነቱ ናይ መጀመርያ ኣብ ውሽጢ ሓፂር መዓልታት ተወዲቡ እዩ ነዚ ሎማዓንቲ ክንሪኦ ዝውዓልና መልክዕ ሒዙ ክዛዘም ክኢሉ እስከ ብሓፈሻ ውድድራት ዝተሰርዐ ብናይ በራጊድ ይኹን ከተካይዱ ቀኒኹሞ ኣብ ሳዕ ድማ ብመዛዘም በፂሕ ኣሎ እስከ ታጋንታኹም ከመያ ነራ ምስተን ካልኦት ጋንታታት ተጻዊትኩም ኣብ ሰዓት እዚ ግን ናይ ካልኣይ ደረጃ ሒዝኩም ዛዚምኩሞ እቲ ዝነበረ ግጥማት እንታይ መስል ነይሩ ልክዓል ግጥም ብጣዕሚ ጽቡቕ ነይሩ እቲ ምድላውና እውን ናይ ሓደ ሰሙን ስለ ዝነበረ ተጻወቲ ክንኣኽብ ኣይከኣልናን ምናልባት ኣብዚ መወዳእታ ድመፁና ተጻወቱ ኣለዉ ኣብ ምፍታን ደይመዋፅን እዩ ጸወታ ብጣዕሚ ብሰለስቲአን በራጊት ዝነበረ ተመሳሳሊ ብጣዕሚ ጽቡቕ ነይሩ ኣብ ኣሃዱና እንዳር ካልአይቲ ወፅያ ሪኣያ ግን ናይ ጠባይ ጉድለት እዩ ሓደ ጸወታ ያ መወዳእታ ንሕና እታ ግዜ ክንጥቀመላ ዝግበአና ኣብሽልና ማለት እዩ ዋኻ ማዕረ ወፂና ኣብ ካልኣይ ደረጃ ሰሪዕና ኣለና ማለት እስከ ኣሌካ ብሓፈሻ ሕዝክሞ ዝኣተኹም ልምዳት ከምኡ ድማ ዝነበረኩም ስልጣን ጻውታት ኣይመስል ነይሩ ክዓውተኩም ዝኽኣለኸ እንታይ ኢልካ ትሓስብ ክዓውተና ዝኽኣለ ኩላትና بعوض نعوض منفس حزنا أتينا واللي جزاك أنا عوض منفس حس كتأتي خا قدم مش قال لي ترفس سعر كتوصل له نجارات له قال لك أما قالت أنت ما مش برتعتهم مفعتهم جن وأنت حري كلتي وزوانين حدث الزوزة أنا خاطعويتنا مالتي أنا بحجي أب نايبر جريهم بصعتكم زلهم نايكفل سراويتكم لكم اسك قانتكم كما يكون ياخد قرب بقعتها زي حجي حزاتو زلا أكايدا ويدما قمناخه كما يرى جيكم عندي سيكتو سكولا بزيادة دا برتاع خاندي خاتخيد لك خاندعي برغيد زي تسفا زلا برغيد ندي امنك فل سراويت حجي له او خا حنسابالنا بحجي زلوكم مدبات انت كخون بغانتاكم ويدما بسلطنتكم تحبركم تلو بك حجي ورا شدشه نكفل سراويت مولو صوتا بكرر كم دلو تحبيرنا سمعتات مالتي 10 سنه صوتا كم دلو جورونتات بزح صوتا 5 دلو لنا نجيرهم نالو حجقا كرن مخدناي أخبر السراويت وكلنا خد صاحينا برجينا كل السراويت مالتي أي أسلطانكم مرهوي كمي أتحزق لكم تي زلكم أكيرنا يتجانتا تايز مثل مرهوي بولت أسلطاني بحكي مسانا اللي كمتي ولا حجر كرانو مالان حجر سرنجيري مسانا اللي كم تتصات مسانا خو يزوعل ኣብቲ ንኽልተ ዙርያታት ዝተኻየደ ግጥማት ሳልሳይ ብርጌድ ማለት ጋንታ መረብ ቀዳሚት ብምዃን ተሸላሚት ዋንጫን ወርቂ መዳልያን ኮይኖም ካልአይቲ ሳልሳይ ብርጌድ ጋንታ ጎብለል ብሩር መዳልያ ካልኣይ ብርጌድ ጋንታ ቅኒቶ ድማ ሳልሳይ ደረጃ ብምሓዝ ተሸለምቲ ናሓስ መዳልያ ዝኾኑ እዮም ኣብ መወዳእታ ዕውታት ዝተቐረበሎም ሽልማት ካብ ኣዛዚ ክፍለ ሰራዊት ሱሳ ናይ እዚ ህዝባዊ ሰራዊት ኮሎኔል ዮሴፍ ሃይለ ሜጀር ሙልጌታ ኤፍሬም ካፒተን አብርሃምን ተቀቢሎም
ሃሎሃና ንኩልኩም ኣብ ውሽጥን ኣብ ወፃኢን ዘለኹም ኤርትራውያን እንኳዕ ናብዚ ንመበል 32 ዓመት ነፃነትና ኣብቅዓና ወትሩ ኣወትና ሓፋሽ بمخنيات مبل 32 عامت معلت ناصنت بجنفر سبورت مكونن حبريتان كوسكوسن منستر مكلخال توديبو ككايد زقني وددرات بادمنتون كعسو سكيعتن تشيزن بقصري بركز زبلو افكرت سبورتن عدومات اغايشن حلفت الزن ابسترخ بلو اغاطامي زحلف سمون بخبز بل سن سرعت تزازيمو زي كاب عدت 11 ورحه حمشته كساب عدت 10 اتحيزو استخايده وددرات بلوص بقعتن كእለትን ተጻወቲ استرايلون كمون نمصاي تسفا زلو من اسات استقلقلولن مساطي وددر نيرو كبرات تخاتلتي مدب لس سبورت مس عوتات تጻወتن اكايدتي زوددرن زكايدنا حصر علال حزنالكم مصينا لنا سناي مكتتال لو معمت فلي دبلو قرب أمنا يدك توعتيو سسينو مالتي تتصاوتي وسخم أمنا يدك نستيوزن كومو درجة كم نعمي يدله أبدك نستيو الحين تلوتي لان أمنا يدك توعتيو جن حدش تتصاوتي دفري الدرانة مالتي نابنت جانتا مخته أبناي درجة دعات ولو متي مالتي ولا تخليتون تان أمنا ميكس تصاوتات لما جمرت جزء جانتا مخته أمنا عود درجة دوت حد الله مالتي بتعم فتوي هذا حبرتسبنا هون بتعم بدقه نختريو مقوري اصوت 5 ساعات عبين شيء ولا لعل مصاوت ويم تحت المصاوت ويم بتعم يفوتو حجي قرب دفي طراي زليو امبر سبورت ساب قربا يزلو مالتي كمتناي سايكل ويا ابزلع درجه نخبصح اب قربا يزلو حجي بحفشات تدفي طراي تاريخ زلو تطلبناتو كو بزح مالت ناي ولق بمخانو بزح باجاتون كسلدي حتى انتي بلو كنزي مس اب ورح دي وي اب دخونه بعلات كون كلوس تدغاغام صوتاتات نخولو ابزغن اب عمت حنسا غلات كايت بمستر مكلخال درجه مالتي نبعلنا صنا تواهيلو فاني يسرعلو مبراو عجيزي حجي بمخنيات بعلنا صنت ግን ካላይ ጊዜ ይድካይድ له بحيلታት ምክልኻል መበራብዓይ ጊዜ ግን ሕጂ ኣብ ከረን ደቀም ሓረ ገለ ተኻይዱ ነይሩ ድሓን ጠለብ ኣሎ ንዓመታውን ንሓስበሉ ኣለና بتعم ترى نيروم عمي كمز اوان زير ساعني ما عتيفوزو مصيام له ما عمل كا خما دغيوم ناتهم دغفي بقى بتيفوزو فرقه حيلي يزولو ناي بحقي ابزريه مالي نزعودن معواي يكون ابدانነት ይኹን ወላ ኣብናይ ስልጠናታት جد حلف عمت أبناء دانة سلطنة هبنا لنا لو معموتون تتحيز له أبدانة تكون أبناء سلطنة هبنا كلاباتون دلهم تتعوتي كسلطنو أسلطنا من نبزو ددرات حيزهم منهم موتو ندفع فينا بتعم صباله أمس مكان قرب كامز لعلى خبزح تودرا بزح تزبل زيادة دس مبلنا مالتي أب عمت حنسا بميازلا جاء من يرى لو ما عمت كاتريجي مالا بعبي أخذ مهني تنا جبر كنا 10 سنة دي جلا قط أمنا جبر كتودر تزبزح زيادة تتصاوت مترخون يوم مالتي جاء أوسنا توحد له بعبي عند حرتي ودرات عند حرتي بزحه تتصاوت خوز خو اليوم مالتي
ነዚ ውድድር ኩን ምግባር ዝበቆ ኣካላትን ትካላትን የመዝግን ካብኡ ምቅጻል ክለባት ዘለዋና ክለባት ብደቂ ኣንስትዮ ይኹን ወላ ብደቂ ተባዕትዮ ሓይሎም ንክመፁ ንዓመታ ዝውድድር እዚ ኣብ ክለባት ይድምርኮስ ድሕር ከነካይድ ኮይነስ ክለባት ክህልው ኣለዎም ክለባት ድሕር ሃልየን ድሕር ማዕቢለን ወላ ንሰን ተፃወቶም ወላ ሓንቲ ድሕር ኣምፅኦ ምልካን ድሕር ተሳቲፈን እኹል ምስታፍ ጥራይ ደይኮነ ከኣኒ ኣብ ዓወት ክወፅሑ ኣለዎም ሽም ክረኽቡ ንክለዎም ከምኡውን ካብ ናይ ክለብ ተፃይቶም ኣብ ናይ ሃገር ስለ ዝሳተፉ ካብ ናይ ሃገር ከዓ ናብ ናይ ወፃኢ ፀወታታት ስለ ዝሳተፉ ንክመፁና ይላቦ مودة أنا أهدي بعرف شخا حلفي ألم سجد كسب حج خمبو أقولنا يكون إذا تابع نزله بعدين أو فرد عارمك على عيه نوع خمس جون الدليل على كل ماله شذا مكلغال حج نمبل كلا يجزي وددر كيس لزله بتعمل تبغى له مهناته حدشتيم እንደገና ንፋዓት እዮም ክሳብ ናይ ደገ ዋላዲሮም ዝመፅውን ኣለውና ሕጂ ቸዛ ሚኒስትር ምክልኻል ብሕልፍን ኣብ ኩለን ኣሃዱታት እንተኣትዩ ፅቡቕ ደረጃ ንክመፅእ ተስፋ ኣለዎ ግን በዚ ዘለዎ ፅቡቕ ብገስጋስ ኸይዳ እዚ ዓውዲ እዚ ንምምዕባል ብዝበለፀ ዝፅዕረሉ ዘሎ ሚኒስትር ምክልኻል ሚኒስትር ምክልኻል ጥራይ ዝፅዕረሉ ዘሎ እምበረ ኩሉ ናይ ሓባር እንተኣትይዎ ፅቡቕ ክምዕብል እዩ ሚኒስትር ምክልኻል ግን ዓመታዊ ውድድር እንዳካየደ ኣብ መንጎ ትምህርትታት እንዳሃበ ገለ እንዳገበረ ኣብ ፅቡቕ ደረጃ እዩ ዝኸይድ ዘሎ ሚኒስትር ምክልኻል ይፅዕረሉ ኣሎ ኣብ ናይ ንሕድሕድ ነበረት ወዳዳርነት እቲ ንኩሎም በሊፅዎም ዘሎ ሰብ ብናይ ሃገር ደረጃ ዋላ ክሳብ በፂሑ ስለ ዝመፀ ቁሩብ እሱ በሊፅዎ ግን ተወዳደርቲ ድኾኑ መፅኦም ኣሎ ብሕልፊ ደቂ ኣንስትዮ ተገዳሲ ስለ ዘለዋ ተወዳደርቲ ድኾነ ከዓ መፅኦም ኣሎ ቸስ ከምቲ ካልእ ዓይነት ስፖርት ኩሉ ተራእዩ እንደገና ዳዜና ፅቡቕ ናቱ ቆላሕታ እንተገይሩሉ እንደገና እቶም ሃገራዊ ፌደሬሽን ጎስጓሳት ብብዝሕ እንተገይሮምሉ ቸስ ኣብ ካልእ ደረጃ ከም ዝበፅሕ ይተኣማመን እያ لو عملت صوتها بتعمل بدها صوتها كلن قانتات نفعت صوتين اساتيفا ما زنع صوتها يكونن كل وقت نفعت ناشتين نفاصلون تصوتين بدها صوتين كابتن عامي فلينة الزلو قرب مستني عامكو نوادرو خلنا بمنصر تعذبتن قالن زنا يلو مقرب فوسبل مخنياتو جنبارات وشت اول براتن سلا كايدا دولوا قرب سحوي لناتي ناي سبورتاويان ناي تعذبتن بر كابتن عامي ناي لم زمن حيش قرب ابتي ناي ابتصاوت مصيحه مالتي ስለዚህ ንኻልኣይ ግዜ ተኻይዱ ብሓፈሽኡ ግን ምስቲ ሓላይ ግዜ ዝካየድ ዘሎ ምዃኑ ናይ ስሪኦም ስሪ ብመንፅር ሕጊ እንድሕርኢናዮ ብሓና ፍልጦ ሒዘን ኣብ ደቂ ኣንስትዮ ይኹን ኣብ ናይ ደቂ ተባዕትዮ ኣብ ዲያኑ ይኹን ዋላ ተዓዘብቲ ካብቲ ናይ ዓሚ ግር ዝብሎም ዝነበረ ናይ ለም ዘመን ዝሓሸሉ ንትቤት ነርና እዩ ኣብ ሜዳ ከዓ ጌርናይና ትደለናዮ ነገር ምዋሃድ ነርና ምርዳእ ነርና ናይ ትሬን ሰዓታትና ፍሉጥ ንርከበሉ ሰዓታትና ኣብ ትሬን ብዙሕ ሓይሊ ስለ ዝፀቐጥና ኣብ ፀወታ ተዓዊትና
ምውላድ ካብ ዝኾነ ዓይነት ስፖርት ይሄ ትርፈካንዩ ድሌት ይወሳኒ ክትፃወት ይክልካ ክገብሮ ትኽእል ነገር እዩ ዝያዳ ከመስግና ደሊ ወላዲተይ ቆልዓ ስለ ትሕዘለይ ከይተሸጎርኩ ኣብ ድለይ ሰዓት ኣብ ናይ ትሬን ሰዓታት ኣብ ናይ ፀወታ ሰዓታት ናብዚ ክበቃዕ ዝገበረትኒ ከቲ ወላዲተይ ናይ በዓል ቤተይ ተሞራል ቀጻሊ ሕጂ ከምዚ ኣብ መዓልትና ጥነት ጥራይ ዘይኮነስ ኣብ 6 ወርሒ ኣብ 3 ወርሒ ስሪኦም ስሪ ብፍላይ ክተባብዓ ኣሎ ቀጻሊ ዋስን ሓበሬታን ሚኒስትር ምክልኻል እዚ ከምዚ ጨንፈር ስፖርት ሓደ ብግዜ ኣቀዲሚ ዝሕበረካ ትውዳበ ማለት እዩ ድልውነት ክህልወካ ኣለዎ ነቲ ስፖርት ትዳለወሉ ሜዳ ትዳሎ ሚድያ ትዳሎ ካልእ ኩሉ ሕክምና ካልእ ንቁርሶም ንምግቦም ዝኸውን ገለ ሕጂ እዚ ተዳሊኻ ስለ ትፀንሕ እቲ ውድድር ምስ መፀ ስሙ ዝኸደልካ መጀመርታ ልዑል ምስጋናን ኣሰልጣኒ ማለት እዩ ምክንያቱ ብጣዕሚ ዓብ ፃዕሪ ጌርና ብኩሉ ማለት እዩ መሰታና ኸ ስለ ዝኾነ ናፃ ኮይንካ ንክትዛረቦ ዓብ ኣድቫንቴጅ ኣለዎ ማለት እዩ ሕጂ ነዛ ስሩዕን ስር መጀመርታ ኮን ቻምፒየን ዲና ንፅዕር ነርና ሽዑ ናይ ናፅነት መፅያትና ሕጂ እታ ናይ ናፅነት ከዓኒ ካብ ኣፍናይና ዳርጋ ሲኢልና ሕጂ መሊስና እሳ ድቃስ እያ ከሊኣትና ነራ ሕጂ ንዓኣ ደበስ ክትኮነና ዳርጋ ኢልና ዝፃዓርና ለያ ነራ እዚኣ ሕጂ ካብተን ተፃወቲ ጀሚርካ ክሳብ ኣሰልጠንቲ ዝነበረ ብጣዕሚ ዓብ ፃዕሪና ጌርና ኣላ እዚኣ ንክንወስዳሲ ዳርጋ ድቃስ ዘይብልና ኢና ሓዲርና ኣብታ መጀመርታ ነበረት ዝሰዓረትና ዓንበረን ኦሬዲ ብርእስና ወዲእና ዝኣተና እዩ ነይሩ ኣቃሊልና ዳርጋ ኣቲና ነርና ግን ካብኣ ተማሂርና ኣላ ማለት እዩ ኩሉ ግዜ ሓፂር ስረ ገይሩ ዝኣተዋ ሜዳ ክንዓ ከም ዘይብሉ ፈሊጥና ነኺስና ክሳዕታ መወዳእታ ፊስካ ንሰምዓ ዓወት ኣባና ከም ዘይኮነ ፈይጥና ማለት እዩ ብኡ መንፅርካ ሕጂ ነኺስና ተፃይትና ኣብ ዓወት በፂሕና ብጣዕሚ ከመስግኖም ዝደልይን ተወርዋሪ ሓበሬታን ጎስጓስን ናይ ሓሬና ብጣዕሚ ከመስግኖም ዝደሊ ናቶም ሞራል እዩ ንኣንፃር ጋንታና ሞራሎም ከም ዝጠፍኡ ገይርዎም ሽዑ ኣብ ናይ ሬፍ ዘረባ ኣብ ምንሕሎም ባእሲ ከም ዝገብሩ ገይርዎም ማለት እዩ ንዓና ከዓ ብንፃሩ ፍናና ላዕሊ ክሰቕሎ ክኢሉ ዳስዋይ ከዓ ተዓወት ናባና እንታይ ዝበሃል ጌርና እዩ ማለት እዩ ተጠቒምና ኣሎ ኣጋጣሚ ኣብዚ ወርሒ 6 ኣሎ ኣብ ታንዛንያ ዝግበር ውድድር ሕጂ ምስቲ መዓልታዊ ልምምድ ዝገብሮ ደለው ሓደ ኣብ ዕፁብ ገዛ ምዝ ዘሎ ሕጂ ዳህሪ ሂሚዲቲ ዘሎ ናይ ሙቐት ቁሩብ ኣብቲ ኢንዱራንስ ኣብቲ ዓቕሞም ይጎድሉ ኣለው ኮኒ ይስማዓኒ ብመንፅር ኣብ ደገ ከይዶም ዋያደሩ እንድሕር ኮይኖም ግን ኣብ መዓልቲ ክልተ ፀወታ እዩ ዝስራሕ ኣሎ ናይ ንጎ ተፃዊቶም ምዕሪፎም ድሕሪ ምሳሕ ናይ እዚ ኣብ ኬንያ ዝረኣናያ ማለት እዩ ሕጂ ብካልእ መንገዲ ኣብዚ እንድሕር ዳ ከምዚ ዓይነት ፊት ኮይኖም እንድሕር ዳ ደይ ከይዶም ነዋላ ነቲ ዝገጥሞም ኣብ ዝግበር ኣብዚ ናይ ታንዛንያ ብዓቕሚ ይኮኑ ተሳዒሮም ኣብ ኬንያ ሃገራዊት ጋንታ ከይዳ ዝነበረ ብናይ ትንፋስ ኤክስፔሪንስ ልምዲ ማለት እዩ ጀና ካልኣይ ግዜ ስለ ትኸይድ ደላ ድሓን ዝኾነ እንታሽሙ ሒዛ ክትመፅእ ተስፋ ገብር ማለት እዩ هو ديانو قرب مس واحد زلنا كم زبالكيها ودرات أبزناي كوليجات ون
ፌስቲቫል ናይ ላዕለዎት ትካላት ምህላው ተመቃቂሎም ናዮም ዋላ ዞም ዘሎ ዳያና ገሊኦም ናብኡ ከይዶም ናብ እንዳመፁ እንዳተመላለሱ እዮም ገይሮም ቁሩብ ደኻም ነይሮም ነዚ ኩሉ ተፃዊሮም ግን ፅቡቅ ውፅኢት እዮም ዘምፅኡ ዘሎ እቶም ዘለውና ዲያኖስኒ ኣብ ፅቡቅ ዋዕት እዮም ዘለዎ ተካእቲ ክፈርዮሎም ግን ንፅዕር ኣለና ብደረጃ ሚኒስትሪ ምክልኻል ይኹን ካልኦት ዞባታት ማለት እዩ ንኣሹ ዲያኑ እንዳገበርና ተካእቲ እንድሕር ጌርካ ኣብ ከምዚ እውን ኣይትህሰይን ኢኻ ማለት እዩ ብዝበለ መወዳእታ ግን ብሉፅ ውፅኢት እዮም ኣመዝጊቦም ፅቡቅ ከዓ ዳንዮም እዮም ነዚ ውድድራት ማለት እዩ كل جزء نزارو من أولاد تساوتي مسدانيا تزاري كول حنت تلوت أنا قريبا ما نعرف أكن مسجان تحصل لك كهودات مسجان تحصل لك تكنيك أكن تحسب جنا تصوتها خياطه وخلاص وكسرانيا متينا حجز أو بقى أمورهم بوي سرا أكن تصوتهم زقبر شو حج 5 خبلناي حج 5 خبلناي بوزح قرصتات كتصوت صنيع ما مودات حنت تندحر دانيا مالت سواء هم شميتها يتندحر تصبغ ريوه 100% تصبغ كم زراعي ዝግለጽ ማለት እዩ ኣብቲ ናይ ዳንነት ዓለም ማለት እዩ ስለዚ ሰብ ከም ምዃኑ መጠን ሓደ ክልተ ክሓልፎ ክእል ኣብ ናይ ባስኬትቦል ከዓ ናይ ማይክሮ ሰከንድ ኩነታት ስለ ዘጋጥም ሓልፎ ይኽእል እዩ ብዙሕ ክጋገዩ ፀኒሖም ናይ ሓንቲ ዝጠፍኣ ዳኛ ዘጥፍኣ ጥፋት ብኣ ምክንያት ገይሮም ሆ ክብሉ ይውዕሉ ድሓጦ ፀወቶም ይጥፉ ስለዚ ኣብ መወዳእታ ፀወቶም ዳክገብርሎም ዳያን እምበር ምስ ዳኛ ክትዛረቦ ዝግባእ ካሎ ብስነ ስርዓት ቀሲልካ ዘሎ ነገራት ኢኻ ኣዘራር እምበር زركبه ماتي مسدانيا مزراب مالت جيجاي ازي تريطات يخا زري زلو كرفو زلوم نغارات يزخا ولا اي معبلو من يمدحري ونعملتهم كنت تصاوت مالت حجي انتايو كل جزء سبورتاوي حدا ايموشنالي قال خصي يقدليو نكو يكون ببزحت نريو حدا غدلتات نادي ديسيبل خصي يقدلي ما يكون كان السعر كامد لاي دبغاش كن زي ون ابتي حق ماتيخا حقي كل جزء نزي الرمات غبرول سلازلو مس حلفتي زراربولي بر يلن مالت هيكون بوزح جن زجانن كأيكونه بمنصرت عين سبورت قال لك تريقه خلاها مالك مر يقاتم يا حر حدا يجي كنقرم وين كابت تحتك سبت زلع على جمير كان مورال يزهبك هذه كم زعينة تصباتات كمتصوخلو بخلو نجاراتي حاجة استركبها مستني كلها المحانو قاله حجي إذا بتعم حاجة زالون أنا وأنا تو طبعا نقول زخونة نجار حتى كتركب تخيلها زخونة نجار ترغيب كها أن نايس كان يمتصوات أنت يزبح على اللو ترى اللو مالتي وعساسة كعت لما معبالي أنا نسعر زلنا بزي بدرجة مكلخال هون بزي درجة حجر مالتي بس بوزح نقدر صرفنا له لا تبوزح نقدر صرفنا خا تزمل كتو العلوات كايتي هون حلفتي نزل نقدرات اليوم زلوا قدلتات فتح عند جوور وندحر سبورت مريحمو تصاوتي معاتهم زلوا أبكر ربعين زلوا تخلد محمد راح كل نقدرات ماتريالي هون كل نقدرات ندحر تغير زي معبلول ነገር የለን ጫብ ጽቦ ተስፋ ይነዘላ ብፍላይ ብስሪዮን ስረኻ ብዙሓት ፀረ ግዜ ሆና ፕሮፌሽናሊዝም ክትዓብየሉ ትኽእል ዓይነት ጾታ ስለ ዝኾነ ብፍላይ ከም ተሰቂልናኻ ብዙሕ ግዜታት ከነካይ ስለንኽእል ግዜታት ናይ ውድድር ባይታ ምፍጣር ይኹን ከምኡ ናይ ካልእ ስልጠናታት ጾታታት ንምስራዕ ዝምልከቶም ሓለፍቲ እንድሕር ሰሪዖም ኩዕሶ ሰኪዔት ኣብ ሓፂር ግዜ ኣብ ዝለዓለ ደረጃ ክበፅሕ ይኽእል እዩ حدا وتهدر كوين سبورتاوي حدا ديسيبلين بديسيبلين ساعتهم اخبيرهم مصو قال كمتنا كالوت غاتا لالبا ساعتهم ديسيبلين يبلوم ማለት ያቆንኩን ግን ሞር ኣብ ምክልኻል ደሎ
ብፍላይ ኣብ ሰራዊት ደሎ ሓደ መለለዩ ዲስፕሊን ወታደር ስለዚ ኣብ ሰዓቶም መፁ ስሩዕ ልምምድ ገብሩ ደቂ ኣንስትዮ ይኹን ብደቂ ተባዕትዮ ሕጂ እዚታት እንተዳ ተሰሪሑ ስፖርታዊ ከዓ ብዲስፕሊን ድሕር ከይዱ ስለምንታይ ዕወትን ስለምንታይ ውፅኢት ትሪእሉ ትረኽበሉ ኢኻ ማለት እዩ ክቡራት ተዓዘብቲ ንሎሚ ሶም ዝተዳለወ መደብ ለሰ ስፖርት ኣብዚ ፍፀም ስለምክታልኩም ኣዚና ኢና ነመስግን ዘክሩ እዛ መደብ እዚኣ ብኩሉ ነገራ ናወሰኸት ናበልፀገት ክትከይድ ናትኩም ተሳትፎ የድልያ እዩ ከምቲ ኩሉ ሰዓት ዝብሎ ድማ እዛ መደብ እዚኣ ካባኹም ብኣኹም ንዓኹም እያ ዝመዘሎ ሶም ኢና ክንረሃብ ምስ ኩሎም መሳርሕተይኩም ድማ ኣባላት ስቱድዮ ብሓባር ብምዃን ነመስግን ሰላም